Alhamdulillah Rabbil Alamin ve sallallahu ala seyyidina Muhammad ve ala alihi ve sahbihi ecma'in. Barodaron ve xawaron aziz, darsi az kitab Lubov ma davom medihim. Inshaallah imruza darsimon makruhat siyam karohiyat, misal amalhoyi ki dar roza karohiyat doran. Va man dhaqa shay'an bifahmi lam yuftir. Mesela odami ki чашидани мазаи авқот, масалан таом лам юфтир, ин рӯзаро намешкунад ли адами вусули муфтир ила ҷавобе ки дарун намедарояд ва юкраҳу лизалика, ки ин кароҳият дорад. Ин амал барои чашидани намаки таом мисол ин кароҳият дорад. Лима фии мин таъриди савм ила фасад. Мисол агар мо ҳамин таом бисёртар тановул кунем, рӯзамон мешкунем. Барои чашидан ки рӯзаро ки намешкунад, ки метавонад биёрад барои шикастани рӯза. ويكره للمرأة أن تمضغ لسبية الطعام. مثل كراهية داره برای زنک همین طعام با دهانش معده کنه برای کودک معده. لما مرة این کراهیه داره. إن كان لها منه بد أي محل بأن تجد من يمضع لسبيها. كمفترض مثل وقتی که همین بأن تجد مثل وقتی که هست آدمی که از بجای همین زن میتونه این کار بکنه. مثلا زنی هست که مثل در حالت حیض میتونه تمام بگیره بعدش معده کنه گودکش بوده دیگه زن یکی همین زن دیگه آدم نمیگه اهل بیتش خودش همین کارو میکنه برای همین زن کراهیت داره که مفترض لحیض او نفاس او صغیر. اما اذا لم تجد بد منه ولیکن اگر یگون زن دیگه نباشه خودش طاقه باشه روزدار باشه مثلا برای تمام فرزند معده تمام دادن مثل مجبوره که همین تمام معده کنه در دهانش با تامین بوده که فلها مضغ لصيانة الولد. مثل در این حالت این زن اجازه داره به یگان کراهیت تمام معده کنه و دهانش بوده که بوده کوشش کنه که همین چیزی که اوقاتی که در دهش میمونه مثل آب دهش آب بلرنه تازه کنه. و مضغ العلک مثل خویدن سقیج الذي لا يصل منه شيء. مثل وقتی که مزه نداره یگان مزه شیرین نداره الا جوفی معریق لا یفطر الصائم. مثل این روزه را نمیشکنه خویدن سقیچه که مزه نداره مثل همین سقیچه‌ای که بی مزه بی یگان مزه مثلا وقتی که همین زنک میخوید چیکار میکنه روزش نمیشکنه یکی کراهیت داره لعدم وصول شيء الى جوفی و یکره ذلك یکی کراهیت داره. اگر این سقی یگان مزه داشته با مزه شیرین که داشته باشه و همین سقیچه که خواهد شیرینی را که خورد کنه این روزش میشکنه به یگان سبب. خدا انشالله ما را روزهای ما را نگاه داره عملهای ما را نگاه داره که میتونن با روزه ما نقص کنه. والحمدلله.